مون ڀانيو درويش، پر تون هئين بازن کان به بڇڙو. هڪڙو ڳيرو هڪ وڻ تي ويٺو هيو، جو مٿانهس هڪڙي باز پئي لامارا ڏنا. وڻ هيٺان وري هڪڙو شڪاري به گز ڪمان کنيون شڪار لاء پئي ڦريو، جو باز جي لامارن تي ان جو ڌيان به ڳيري ڏانهن کڄي ويو. ڳيري به ٻه خطرا هڪ ئي وقت ڏٺا ته وچ ڏئي اڏاڻو. شڪاريء کان ته پاڻ گسايائين، پر باز پويان لڳو آيس. ڀڄي ڀڄي ساڻو ٿيو ته ٻي واهه نه ڏسي، هڪ جهنگ ۾ ويراڳ پچائيندڙ فقير جي جهوليء ۾ وڃي ڪريو. فقير کي الفي پهريل هئي ۽ جهنگ ۾ دونهين دکايون پوڄا ڪري رهيو هو. شڪل مان به بزرگ لڳي رهيو هو. جيئن ڳيرو سندس هنج ۾ ڪريو، تيئن ئي کيس مولا طرفان موڪليل روزي سمجهي، چاقون ڪڍي ڪهي ڇڏيائين. ڪنڌ تي ڪاتي اچڻ کان اڳ ڳيري سسندي چيس، مون ڀانئيو درويش، پر تون ته هئين بازن کان به بڇڙو. مطلب، مون تو مان چڱائي جي اميد رکي هئي، پر تنهنجو رويو بدفضيلتن وارو آهي. ٻاهران درويش، اندران بازن کان بڇڙو. منهن ۾ ملان، اندر ۾ ابليس.